نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم پاور والا ہتھیار دیتا ہے تو دعا
جتھے تہاڈی ایٹمی پاور بھی ناکام ہو گئی سی اتھے میرا ہتھیار جے استعمال کریا ہے اسانو اگر قدرت دے کرشمے ظاہر کرنے پے گئے کر دے سو مگر ہتھیار دا وار اسا خالی نہ ہو جاندے سو کیوں الدعاء مخ العبادہ میں رب دی ساری دی ساری شریعت ساری دی ساری عبادت دا لوگ مغز خلاصہ یا مکھن ہے تو صرف اور صرف یہ دعا ہے دودھ خالص ہوتا ہے مگر خالص دودھ دے وچ اساں لسی کی سمے لینے ہیں جاگ لینے ہیں خالص دودھ پھیٹ کے تے دہی بن جاندا ہے مگر یہ خالص چیز نو پھٹاون دا ساڈا اصل مقصد کیا ہوتا ہے کیشا نکلے مکھن رڑ کر رڑ گیا ویندا ہے لسی وکری تھی ویندی ہے چھا وکری تھی ویندی ہے تے مکھن وکر دے اللہ پاک نے پاک رسول نے فرمایا کہ ساری میں پیغمبر دی شریعت تے عمل کرے سو یہ سارا ہی دے ریڑکا رڑ کے دیا جدا مکھن مل سی تا اس لے مل سی جدا ساری دنیا کو پھٹ کے تے ہاتھ کہہ دے بوٹھے سو جیڑا بندہ اللہ دے اس ہتھیار نو نہیں مانے نماز پڑھتا ہے رکوع کرتا ہے سجدے ہن اللہ نو وحدہ لا شریک مندا ہے مختار کل مندا ہے حاضر ناظر مندا ہے مشکل کشا مندا ہے مگر جداں منگن دا ٹائم آندا ہے دعا دا ٹائم آندا ہے پنجاں نو رلائی کھلوتا ہے مویاں نو رلائی کھلوتا ہے جیندیاں نو ملائی کھلا ہے چھوٹے یا وڈے نو رلائی کھلا ہے بالکل کھٹا ٹیٹ کافر دا کافر ہے جب تک اللہ دی پکار دے اندر اخلاص نہ پیدا کرے سی اس وقت تک وہ مسلمان سڑواون دا حقدار بالکل دعا اللہ اے ہتھیار اللہ نے دیتا ہے تا امت محمد الرسول اللہ نو دیتا ہے البتہ شرط اے لگائی ہے کہ اے ہتھیار استعمال کر او سکدا ہے جڑا المؤمن ہو سی کون الدعاء صلاح المشرق نہیں الدعاء صلاح المؤمن اس ہتھیار دے استعمال کرن والے آدمی واسطے اللہ نے شرط رکھی ہے مومن دی دوئی شرط اللہ کیڑی رکھی ہے تو قرآن پاک دے سیندا ہے فدعوہ مخلصین مومن بھی ہووے تے منگن لگیاں سینے چ اخلاص بھی ہووے یار اے بڑائندا کھلوتا اسے کو لے لویا اس ابلیس نو بند چ کرو تھوڑی دیر واسطے اس موبائل نو بند کرو دو چار لفظ غور نال سن لیو اے ویڈیو بندی پئی ہے والی سے کل سی ڈی کھن کے نہ اے تواڈے علاقے پروگرام ہوے نہ تے انجے سمجھو انڈیا دے بارڈر تے پے ہوندے کوئی پتہ نہیں کس لے کوئی دھماکہ اتو ہو ونجے بمب ٹھہ پوے اس واسطے یار ایو جے موقع نو غنیمت سمجھیا کرو تے دو چار منٹ خلوص نال بیٹھے کرو چلو ہور کچھ نہ حیا کیتا کرو تو ساڈے اتنے سفر کر کے آئے دا حیا چگی تھا دو شرطیں اللہ دے دتے ہوئے ہتھیار نو استعمال کرن دی پہلی شرط مومن دوئی شرط مخلص فدعوہ مخلصین اس واسطے اللہ کریم فرمائیندا ہے اے بندہ شرطاں پوریاں کر کے تے ساڈے ہتھیار نو استعمال کرے سی ول اے ساڈا وعدہ ہے
ਜਦਾਂ ਵੀ ਜਿੱਥੇ ਵੀ ਜਿਹੜੇ ਹਾਲ ਚ ਵੀ ਇਸਤੇਮਾਲ ਕਰੇ ਸੀ ਅਸਾਂ ਉਸਦੇ ਵਾਰ ਨੂੰ ਨਾਕਾਮ ਹੋਵਣ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਔਰ ਇਸ ਦੀਆਂ ਕਈ ਮਿਸਾਲਾਂ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੀ ਕਲਾਮ ਮੁਕੱਦਸ ਦੇ ਅੰਦਰ ਬਿਆਨ ਫਰਮਾਈਆਂ ਹਨ। ਇਖਲਾਸ ਦੀ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸ਼ਰਤ ਲਗਾਈ ਹੈ ਕਿਉਂਕਿ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਵੀ ਫਰਮਾਇਆ ਮਨ ਸੱਲਾ ਯੁਰਾਈ ਫਕਦ ਅਸ਼ਰਕ ਵਮਨ ਸਾਮ ਯੁਰਾਈ ਫਕਦ ਅਸ਼ਰਕ। ਅਗਰ ਇੱਕ ਆਦਮੀ ਅੱਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਖਲਾ ਕਰਦਾ ਹੈ, ਨਮਾਜ਼ ਖਲਾ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਜਾਂ ਰੋਜ਼ਾ ਰੱਖੇ, ਮਗਰ ਇਖਲਾਸ ਨਹੀਂ ਸਿਰਫ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਰਦਾ ਪਿਆ ਹੈ ਕਿ ਮੌਲਾਨਾ ਇਸਹਾਕ ਆਖੇ ਕਿ ਯਾਰ ਇਹ ਬੰਦਾ ਬੜਾ ਨੇਕ ਹੈ, ਬੜਾ ਨਮਾਜ਼ੀ ਪਰਹੇਜ਼ੀ ਮੁਤਕੀ ਹੈ, ਇਸ ਉੱਤੇ ਵਜੂਦ ਉੱਤੇ ਕੱਪੜਾ ਸਹਿ ਕੇ ਅਤੇ ਉੱਤੇ ਕਰਕੇ ਤਾਂ ਹੀ ਨਿਕਲਿਆ ਵਧਾ ਹੈ ਜੋ ਲੋਕ ਆਖਣ ਜੋ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਹੋਰੇ ਅੱਜ ਰੋਜ਼ਾ ਰੱਖੀ ਵਧੇ ਨੇ, ਰੋਜ਼ੇਦਾਰ ਹੈ। ਜਦਾਂ ਇਹ ਨੀਅਤ ਅਤੇ ਇਰਾਦਾ ਹੋ ਸੀ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਫਰਮਾਂਦਾ ਵਾਲੋ ਭਾਵੇਂ ਮਰਕਜ਼ੀ ਦਾ ਵੀ ਸੜਾ ਹੈ ਫਕਦ ਅਸ਼ਰਕ, ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਮੁਸ਼ਰਕ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ। ਕਿਉਂਕਿ ਮੋਮਿਨ ਦੀ ਅਲਾਮਤ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਹੈ ਉਹ ਦੁਨੀਆ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਪਰਵਾਹ ਰੱਖਦਾ ਤੋ ਕਹਿੰਦੀ ਰੱਖਦਾ ਹੈ ਇੱਕ ਅੱਲਾ ਦੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੋਮਿਨ ਹੋਣਾ ਜਿੱਥੇ ਸ਼ਰਤ ਹੈ ਉੱਥੇ ਮੁਖਲਿਸ ਹੋਣਾ ਵੀ ਸ਼ਰਤ ਹੈ। ਮੁਖਲਿਸ ਦੇ ਅੰਦਰ ਇਖਲਾਸ ਕਿਵੇਂ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਕੁਰਾਨ ਨੇ ਦਸਾਇਆ ਕਿ ਮੋਮਿਨ ਸਡਾਵਣਾ ਸੌਖਾ ਹੈ, ਮੁਖਲਿਸ ਬਣ ਕੇ ਵਿਖਾਵਣਾ ਔਖਾ। ਇਖਲਾਸ ਸੀਨੇ ਚ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਸ਼ਰਤ ਇਹ ਹੈ ਕਿ ਮੋਮਿਨ ਦੀ ਗਿਜ਼ਾ ਹਲਾਲ ਦੀ ਸਾਫ਼ ਤੇ ਸੁਥਰੀ ਤੇ ਪਾਕ ਹੋਵੇ। ਔਰ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਇਹ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦਾ ਮੁਤਾਲਿਆ ਕਰਕੇ ਦੇਖੋ, ਅੱਲਾਹ ਨੇ ਗਿਜ਼ਾਈਅਤ ਦਾ ਮਸਅਲਾ ਇਤਨਾ ਅਹਿਮ ਕਰਕੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਇਤਨਾ ਅੱਲਾਹ ਨੇ ਰਸੂਲਾਂ ਨੂੰ ਤੌਹੀਦ ਦੀ ਤਬਲੀਗ ਤੇ ਟਿੱਲ ਲਾਉਣ ਦਾ ਹੁਕਮ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਜਿਤਨਾ ਕਿ ਰਸੂਲਾਂ ਨੂੰ ਪਾਕ ਗਿਜ਼ਾ ਦੇ ਖਾਵਣ ਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਜ਼ੋਰ ਲਾਇਆ। ਯਾ ਅਯੂਹਰ ਰਸੂਲ ਕੁਲੂ ਮਿਨ ਤੈਯਬਾਤ, ਯਾ ਅਯੂਹਲ ਰਸੂਲ, ਰਸੂਲ ਨਹੀਂ ਰਸੂਲ, ਇਹ ਰਸੂਲਾਂ ਦੀ ਜਮਾ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਦਾ ਮੈਂ ਸਾਰੇ ਰਸੂਲਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਤੌਹੀਦ ਮੇਰੀ ਤੁਸੀਂ ਬਿਆਨ ਕਰੋ, ਮੈਂ ਛੁਪੇ ਹੋਏ ਦੀ ਮਾਰਫਤ ਤੇ ਪਹਿਚਾਨ ਦਾ ਐਲਾਨ ਕਰੋ, ਮਗਰ ਜੇ ਖਾਂਦੇ ਤੁਸੀਂ ਹਰਾਮ ਬੈਠੇ ਹੋ, ਮਸ਼ਕੂਕ ਖਾਂਦੇ ਬੈਠੇ ਹੋ ਤਾਂ ਤੁਹਾਡੀ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਦਾ ਫਾਇਦਾ ਕੱਖ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਅਸਰ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਅਗਰ ਆਪਣੀ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਹੋਈ ਦਾ ਨਤੀਜਾ ਦੁਨੀਆ ਤੇ ਵੇਖਣਾ ਹੈ ਤਾਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਸ਼ਰਤ ਇਹ ਹੈ ਕੁਲੂ ਮਿਨਤ ਤੈਯਬਾਤ ਵਅਮਲੂ ਸਾਲਿਹਾ, ਪਹਿਲੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਖਾਣਾ ਸੁਥਰਾ ਤੇ ਪਾਕ ਰੱਖਣਾ ਹੈ, ਵੱਲ ਕੰਮ ਥੋੜਾ ਕਰੇ ਸੋ ਨਤੀਜਾ ਮੈਂ ਅੱਲਾ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਾਹਿਰ ਫਰਮਾ ਛੋੜਾ। ਕੁਲੂ ਮਿਨਤ ਤੈਯਬਾ, ਖਾਵਣਾ ਕੈਸਾ ਹੈ ਪਾਕ ਖਾਣਾ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਵੱਲ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂਹਨ ਨਾਸ ਕੁਲੂ ਮਿਮਾ ਫਿਲ ਅਰਜ਼ ਹਲਾਲਨ ਤੈਯਬਾ, ਇੱਥੇ ਅੱਲਾ ਨੇ ਹਲਾਲ ਦੇ ਨਾਲ ਤੈਯਬ ਦੀ ਕਾਇਦ ਲਗਾਈ। ਮੱਝ ਹਲਾਲ ਹੈ ਕਿ ਨਹੀਂ, ਬੱਕਰੀ ਓਏ ਹਲਾਲ ਹੈ, ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਹਲਾਲ ਹਨ ਤਾਂ ਇਹ ਤਾਂ ਅੱਗੇ ਹੀ ਹਲਾਲ ਹਨ, ਅੱਲਾ ਅੱਗੋਂ ਤੈਯਬਨ ਕਿਉਂ ਆਖਿਆ? ਓਏ ਮੱਝ ਹਲਾਲ ਹੈ ਨਾ, ਗਾਂ ਭੇਡ ਬੱਕਰੀ ਹਲਾਲ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਸਿਰਫ ਇਹੋ ਕੁਝ ਆਖਣਾ ਕੁਲੂ ਮਿਮਾ ਫਿਲ ਅਰਜ਼ ਹਲਾਲ, ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਹਲਾਲ ਮੈਂ ਕੀਤੀ ਹੈ ਉਸ ਨੂੰ ਕੀ ਕਰੋ ਕੁਲੂ ਖਾਓ। ਹਲਾਲ ਤੇ ਹਰਾਮ ਵੀ ਤਾਂ ਅੱਲਾ ਦੇ ਅਮਰ ਤੇ ਹੁਕਮ ਨਾਲ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਹਿੱਲਤ ਤੇ ਹੁਰਮਤ ਦਾ ਹੁਕਮ ਕੌਣ ਦਿੰਦਾ? ਅੱਲਾ ਦਿੰਦਾ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਰਸੂਲullah ਨੇ ਫਰਮਾਇਆ ਲਸਤ ਉਹੱਲਲੋ ਹਰਾਮਨ ਵਲਸਤ ਉਹਰਮੋ ਹਲਾਲ, ਨਾ ਮੈਂ ਹਲਾਲ ਨੂੰ ਹਰਾਮ ਕਰ ਸਕਦਾ ਨਾ ਹਰਾਮ ਨੂੰ ਹਲਾਲ ਕਰ ਸਕਦਾ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਹੁਕਮ ਕੌਣ ਦਿੰਦਾ ਹੈ?
اللہ دے اللہ. خیر بہرحال حلال تو اگے ہے, اللہ اگو طیب دی قید کیوں لگا؟ تو اللہ کریم نے مسئلہ سمجھایا ہے, حلال حلال پاک اس لے ہو سی جداں ساڈی حلت تے حرمت دے حکم تے ایمان تے عمل رکھن والا بندہ ہویا. حلال تو میں کیتا ہے, طیب تے پاک تے ستھری میرے محمد دی شریعت کرے سی, تا اللہ نے فرمایا ہے اس حلال نو ذبح او کرے جڑا مومن وی ہوئے مخلص وی ہوئے, خود حلال کھاون والا ہوئے خود ستھرا کھاون والا ہوئے. جب تک مومن تے مخلص نہ ہو سی اس وقت تک اللہ دی حلال طیب تے پاک نہیں ہو سکدی. حلال ستھری تے پاک تا ہو سی جدہ ذبح کرنے والا بھی پاک ہو سی. اس وجہ تو قرآن نے قید حلال دے نال کے شدی لائیے طیب, تے مومن نو بھی قرآن نے کہا کہ طیب, مومن نو بھی قرآن نے کہا کہ الذین تتوفاہم الملائکہ تو طیبین. مومن نو بھی قرآن نے کہا کہ طیب ہے. اس وجہ تو اللہ فرمائیدہ ہے حلال طیب تا ہو سی جدہ او دوتے پھیرن والا کے ہو سی. خیر بہرحال قرآن نے اے مسئلہ دسا دیتا کہ اخلاص تا پیدا ہوندہ ہے جدہ بندے دی غذا کے شہ ہوئے پاک صاف ستھری حلال ہوئے. جدہ اے چیزہ ستھریاں ہو گئیاں ول انجے سمجھو مومن وی پکا بن گیا تے مخلص وی پکا بن گیا. جدہ مخلص بن گیا ہے ہون اللہ فرمائندہ الدعاء صلاح المؤمن, ہون اے دعا لا ہتھیار جدہ بھی جتھے بھی استعمال کرے سی اسا اے دے اس ہتھیار نو خالی ولن نہیں دے. سب تو پہلے دا شروع کرائے نا اپنے پیو تو مسئلہ ابو البشر آدم علی نبینا علیہ السلام وسلم. گرمی اچھے بڑا نشا جڑے بیٹھا یار تھا آدم علیہ السلام جنت دے اندر بغیر محنت مشقت دے اللہ کریم نے انہاں دا ٹھکانا تے مسکن جنت بنا چھوڑے. فرمایا اسکن انت و زوجک الجنہ, تو بھی ٹھہر تے تیری بیوی بھی جنت سکون نال رہو, تانو اتھو ہلاون والا کوئی نہیں. جس وقت تو رہ پے اللہ نے فرمایا بے اے ساڑی شرطی نے خیال کریا ہے اس درخت دے نیڑے نہیں وینا. خیر بہرحال او چلے گئے, اللہ نے فرمایا ہون تلے لے جاؤ, تلے اترے تو اللہ نے فرمایا بعضکم لبعض عدو, ہون اتھے تا تانو پکی پکائی مل گئی آئی تے ہون تو سجلے تلے ویسو, ہون کئی سجن وی ہو سن تے کئی دشمن بھی ہو سن, اتھے تواڑی مخالفت بھی کرن والے ہو سن تواڑے سجن بھی ہو سن. اے بھی ذہن وچ رکھیا مستقر و متاع الہین, ایک وقت تک تسا اتھے رہنا ہے. ہاں البتہ ہن جنت چ جے آونا ہی نے تا کچھ کر کے آونا پو سی, انجے ٹھڈیاں ٹھریاں جنت ملدی. جدہ تلے اترے پریشانی بن گئی آدم علیہ الصلوۃ والسلام, وکھرے روندے رہے اما حوا وکھری روندی رہے. جڑے گئے ان عمرے تے یا حج تے انہ ویکھے اسی اوتھے جگہ جبل رحمت, جبل رحمت ایک جگہ ہے جدے دے نال, اوتھے انہاں ایک ستون جیہا بنایا ہوا ہے جبل رحمت. اس گلوں آ دین بھئی اما حوا تے بابا آدم دی دعا اسے جہ تے قبول ہوئی ہے. جے دی دعا اللہ قبول فرما لے تے انجے سمجھو او دے اللہ دی کی ہوئی ہے, رحمت ہی ہوئی. آخر کار منگدیاں اللہ دا قرآن جڑا نقشہ دسیندا ہے فتلقا آدم من ربه کلمات.
فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ اللہ کریم فرمائندا ہے بڑا عرصہ روندیاں روندیاں میرے کولوں منگدا رہیا مگر اساں اگوں نہ ہاں نال جواب دتا ہے تے نہ اگوں نہ کیتی ہے او تا منگدا رہیا تے میں ہک چپ کیتی ہے میں او کو کوئی جواب حتا کہ جڑاں ول روندے روندے دوئے بندے اس جبل رحمت کٹھے تھی گئے اس وقت بابا آدم اما حوا نو آکھن لگا بڑے رو رو کے منت ترلے کرے دے رہ گئے آئے مگر اس سرکار والو کوئی جواب ملیا پہلے چھوٹے چھوٹے احتجاج کریندیاں جی لوڈ شیڈنگ نہیں ہونی چاہیے کریندیاں اخیر افسر دے بوئے دے وانج کے دھرنا مار گئے بھائی بھائی نیا بھائی ہون جے توڑی ہک ہکڑی مکا ہو یا لاٹھی چارج کرو یا بجلی گلو دھرنا مرے نے اللہ پاک فرماندا ہے فتلقوا آدم من ربہ چالی سال دا عرصہ روندہ رہ گیا ہے روندہ رہ گیا ہے آج نیت کیا ہے فتلقا آدم من ربہ اللہ ہن آج دھرنا دیتی بیٹھے آئے جے توڑی منی سے نہیں او توڑی اسا تیرا بوا چھوڑ کے وینا کوئی نہیں ہے ساڑے علاقے جے جدا سا کھیڑ دیا سے نا سکول ایک کلہ ویج ٹھوکے تے رسی پھاد کے کھلونا تے موڑ بارو اسا آکنا ایک جھلے ساں دو جھلے ساں بھوری بکری گھین کے رسی ایک آدھے فتلقوا آدم من ربہ اللہ تو سانو جنت چوئی دھکے دے کے کڑ چھوڑے آئے سانو دوانوں مشرق تے مغرب دیاں جدائیاں پوا چھوڑی آنی وڈر آئے وڈر لائے اللہ ان ایک جھلا دو جھلا چالیس سال تک جھلیں دا رہ جاواں ہن نیت کے آیا ہن رحمت دا جھولا گھن کے ہی ولسا ہن تے کو منائے بغیر میں پچھاں ولنا نہیں اللہ ہن میں کوئی نہیں ولنا اللہ کریم فرمائیندا ہے جڑاں ساڈے آدم نے اے ہتھیار دعا والا استعمال کیتا اساں والا اپنے آدم پیغمبر دے دل دے اندر دعا کرن دے کلمے آپ سکھا چھوڑے او کلمے پڑھ دا گیا تا اساں والو تو کیا کھیا فتح با علی یو دعا والا ہتھیار استعمال کی تیس مخلص ہو کے استعمال کی تیس مومن ہو کے استعمال کی تیس ساری دنیا نال متھا لائی رکھے ایس ہر کل مایوس ہویا رہا ہے مگر والوی میں آن رٹھے دا دربار نے سو چھوڑیا والوی تعلق تے واپستگی میرے نال رکھی ایس جدا ان مخلص ہو کے میرے کلو منگیا ایس فتح بالائی گے اسا اپنی رحمت دے پرتن چاکے اوتے اوتے متاج علماء کلو پوچھو تاب لغت عرب دے اندر لفظ تاب تاب دا مانا ہوندہ کہیں شاید این اوڑ جاوڑا ڈوڑا تھی وینا موڑ وینا لچکھا وینا
ਜਿਵੇਂ ਬਾਜ਼ੇ ਸੋਟੀ ਆਉਂਦੀ ਲਚਕ ਵਾਲੀ ਇੰਜ ਮਰੋੜੋ ਤਾਂ ਮੁੜ ਜਾਂਦੀ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਦਾ ਤੌਬਾ ਲਈ ਹੈ ਜਿਹੜੀ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਦੇ ਬਰਤਨ ਭਰੇ ਪਏ ਹਨ ਉਹਨਾਂ ਦਾ ਮੂੰਹ ਹੈ ਉਤਾਂ ਜਦਾਂ ਮੁਖਲਿਸ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਆਦਮ ਨੇ ਮੈਥੋਂ ਮੰਗਿਆ ਦੁਆ ਕੀਤੀ ਹੈ ਐਡਾ ਖੁਸ਼ ਹੋਇਆ ਕਿ ਉਤਾਂ ਮੂੰਹ ਕੀ ਕਰਨ ਵਾਲੇ ਬਰਤਨਾਂ ਨੂੰ ਚਾ ਕੇ ਤੇ ਮੈਂ ਅੱਲਾ ਨੇ ਸਾਰੀ ਰਹਿਮਤ ਆਦਮ ਤੇ ਮੁਧਾ ਛੋੜੀ ਫਤਾਬਾ ਲਈ ਹੈ ਅਸਾਂ ਸਾਰੀ ਰਹਿਮਤ ਉਹਦੇ ਉੱਤੇ ਪਲਟ ਦਿੱਤੀ ਪਿੱਛੋਂ ਬਚਾ ਕੇ ਕਾਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਰੱਖੀ ਕਿਉਂ ਕੀਤਾ ਐਸੇ ਕਿਉਂਕਿ ਇਨਹੂ ਹੁਵਤ ਤਵਾਬੁਰ ਰਹੀਮ ਜਿਹੜਾ ਇੰਜ ਮੁਖਲਿਸ ਹੋ ਕੇ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਮੰਗਣ ਵਾਲਾ ਹੋਵੇ ਅਸਾਂ ਉਹਨੂੰ ਵੱਲ ਖਾਲੀ ਵੱਲਣ ਉਹ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਨੇ ਸਾਡੇ ਪਿਓ ਵੀ ਹਥਿਆਰ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤਾ ਤਾਂ ਕਿਹੜਾ ਹਥਿਆਰ ਹੈ ਬੋਲੋ ਨਾ ਵੱਲ ਕਮਾਲ ਇਹ ਬਈ ਇਸ ਹਥਿਆਰ ਦੇ ਅੰਦਰ ਮੁੱਲਾਂ ਮੁਲਵਾਣਿਆਂ ਡੰਡੀ ਮਾਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਡੰਡੀ ਚੱਲਣ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਅਸਾਂ ਵੱਲ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਦੁਆ ਹੀ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਨਕਲ ਕਰਦੇ ਨੇ ਹੈ ਕਿ ਉਸ ਦੁਆ ਕਿਵੇਂ ਮੰਗੀ ਕਿਹੜੀ ਮੰਗੀ ਕਿੰਨਾ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨਾਲ ਮੰਗੀ ਹੈ ਤਾਂ ਕਿ ਦੁਨੀਆ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਕਿ ਹਮੇਸ਼ਾ ਹਥਿਆਰ ਦੁਆ ਵਾਲਾ ਕਬੂਲ ਉਸ ਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਸ ਵਿੱਚ ਇਖਲਾਸ ਹੋਵੇ ਮੋਮਿਨ ਹੋਵੇ ਰੱਲੇ ਵਾਲਾ ਬੰਦਾ ਅਗਰ ਖੁਦਾ ਕੋਲ ਹੀ ਮੰਗਦਾ ਪਿਆ ਹੈ ਅੱਲਾ ਉਹਦੀ ਉਹ ਮੰਗੀ ਹੋਈ ਚਾਹ ਕੇ ਉਹਦੇ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰ ਦਿੰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਇਦਾ ਜਿਵੇਂ ਮੈਂ ਖਾਲਸ ਦੇ ਨਾਂ ਇੰਨੇ ਜਦਣ ਹੀ ਮੰਗਿਆ ਕਰ ਤਾਂ ਖਾਲਸ ਹੋ ਕੇ ਮੰਗਿਆ ਹੁਣ ਇੱਕ ਬੰਦਾ ਦਾ ਅੱਲਾ ਦੇਵਣ ਵਾਲਾ ਤਾਂ ਤੂੰ ਹੈ ਮਗਰ ਤੋ ਇੰਜੇ ਨਹੀਂ ਦੇਵਣੀ ਜੇ ਥੋੜੀ ਪੰਜਾਂ ਤਿੰਨਾਂ ਦੇ ਨਾਲ ਨਾ ਹੋਵੇ ਦੇਂਦਾ ਤੂੰ ਹੈ ਮਗਰ ਉਹ ਥੋੜੀ ਨਹੀਂ ਠਹਿੰਦੀ ਜੇ ਥੋੜੀ ਬਾਰਾਂ ਨੂੰ ਨਾਲ ਨਾ ਰਲਾਈਏ ਤਾਂ ਇਹ ਵੱਲ ਇਖਲਾਸ ਤਾਂ ਨਾ ਹੋ ਯਾਰ ਮੁਖਲਿਸ ਬੰਦਾ ਉਹ ਹੈ ਉਹਨੂੰ ਹੋਰ ਦੇ ਸਹਾਰੇ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਬਲਕਿ ਡਾਇਰੈਕਟ ਰੱਬ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਨਾਲ ਕਰਦਾ ਅੱਲਾ ਨਾਲ ਦੁਆ ਇੱਕ ਮਸਲਾ ਇੱਥੋਂ ਸਮਝ ਆਇਆ ਵੀ ਕੁਰਾਨ ਜੋ ਦਸਾਇਆ ਹੈ ਵੀ ਤੁਹਾਡੇ ਉੱਥੇ ਦੁਸ਼ਮਣ ਮੁਖਾਲਿਫ ਵੀ ਹੋਸੇ ਤੁਸੀਂ ਵਹਿੰਦੇ ਪਏ ਹੋ ਤੁਹਾਡੇ ਦੁਸ਼ਮਣ ਤੇ ਮੁਖਾਲਿਫ ਵੀ ਹੋਸੇ ਹੁਣ ਇਹ ਪਹਿਲਾ ਆਦਮ ਧਰਤੀ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਇਆ ਹੁਣ ਜਿਤਨੇ ਜੰਮਦੇ ਪੈਣ ਤਾਂ ਸਾਰੇ ਉਸਦੀ ਔਲਾਦ ਹੀ ਹਨ ਹੈ ਦੋਤਰੇ ਪੋਤਰੇ ਕੁਝ ਧੀਆਂ ਪੁੱਤਰ ਆਪਣੇ ਸਾਰੇ ਹੋਰ ਬਾਹਰ ਦਾ ਤਾਂ ਬੰਦਾ ਕੋਈ ਨਾ ਆਈ ਓਏ ਆਪਣੇ ਹੀ ਹੱਸਣਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜੋ ਆਇਆ ਜਿਹੜੇ ਜੰਮਦੇ ਜਾਂਦੇ ਰਹਿਣ ਤਾਂ ਉਹਦੇ ਆਪਣੇ ਹੀ ਹਨ ਮਗਰ ਫਿਰ ਵੀ ਅੱਲਾ ਦਸਾਇਆ ਵੀ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਦੁਸ਼ਮਣ ਵੀ ਹੋ ਸਕਣ ਯਾਨੀ ਕਿਆ ਮਤਲਬ ਜਿੱਥੇ ਮਸਲਾ ਹੱਕ ਹੋ ਸੀ ਤਾਂ ਭਾਵੇਂ ਆਪਣੇ ਹੀ ਹੋ ਸਕਣ ਸਾਰੇ ਤੁਹਾਡੇ ਸੱਜਣ ਨਾ ਹੋ ਸਕਣ ਭਾਵੇਂ ਆਪਣੇ ਹੀ ਹੋ ਸਕਣ ਮਸਲਾ ਤੌਹੀਦ ਦੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਆਪਣੇ ਹੀ ਦੁਸ਼ਮਣ ਬਣਵੇ ਖੈਰ ਬਹਰਹਾਲ ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਹਥਿਆਰ ਇਹੋ ਦੁਆ ਵਾਲਾ ਇਸਤੇਮਾਲ ਫਰਮਾਇਆ ਤਾਂ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇਦਾ ਫਤਾਬ ਅਲੈਹਿ ਅਸਾਂ ਰੁੱਠੇ ਹੋਏ ਉਹਦੇ ਨਾਲ ਮੰਨੇ ਗਏ ਦੁਆ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾ ਦੁਆ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਐਸੇ ਇਸਤੇਮਾਲ ਫਰਮਾਏ ਹਨ ਕਿ ਉਹਨਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਵਿੱਚ ਵੀ ਆਪਣੀ ਇੰਤਹਾਈ ਆਜ਼ੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰਦਾ ਹੈ ਰੱਬਨਾ ਜ਼ਲਮਨਾ ਅਨਫੁਸਨਾ ਵਇਲਮ ਤਗਫਿਰ ਲਨਾ ਵਤਰਹਮਨਾ ਲਨਕੂਨਨ ਮਿਨਲ ਖਾਸਰੀਨ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਦਾ ਰੱਬਨਾ ਰੱਬਨਾ ਉਹ ਬਿਨ ਮੰਗਿਆ ਹਰ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲਿਆ ਰੱਬ ਦਾ ਹੀ ਮਨ ਬਿਨ ਮੰਗਿਆ ਹਰ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਤੇ ਵੱਲ ਅੱਲਾ ਫਰਮਾਇੰਦਾ ਹੈ ਗੱਲਾਂ ਤਾਂ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਆਦਮ ਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਲਾ ਕੇ ਅੱਲਾ ਕਰਿਆਂਦਾ ਰਿਹਾ ਮਗਰ ਜਦਾਂ ਮੰਗਣ ਦਾ ਟਾਈਮ ਆਇਆ ਤਾਂ ਕੁਰਾਨ ਦਾ ਕਾਲਾ ਕਾ
ला काला इंज नहीं फरमाया बल्कि फरमाया काला मत कोई इंज ना समझन लग जावे आदम दा अकीदा हो रही ते हवा दा अकीदा जिम्मे साडे घर दा मामला होंदा है घर वाले दा मुंह किदा ही होंदा रन दा मुंह घर वाला मुवाहिद बने वादा होंदा कर्म वाली पिछे चोरी चोरी तवीद लैंदी वधिया मगर अल्लाह करीम फरमाइंदा जोड़े इयो जाए मैं रलायन जिन्हां दे बारे मेरा कुरान शहादत पिया देंदा है काला सिर्फ आदम ने ए दुआ नहीं मंगी बल्कि उदी घर वाली भी नाल नाल उए अल्फाज खले पढ़ दिया है दोए रल के खले पढ़ देन रब्बना जलमना अनफुसना बिन मगया हर दिया जरूरत पूरियां करन वाले आ जलमना अनफुसना मैं अपने पैरां दे उत्ते कुल्हाड़ी मार बैठा वा बंदा ज्यों ज्यों गलती थी गई है बोल बोले के मगर अल्लाह होर तेथो इलावा त मैनू नजर आंदा कोई नहीं पिया होर मेहरबानी कर मेरे नाल सुलो कर लै अल्लाह फरमाइंदा है अच्छा ठीक है तेरी मेरी सुलो हो गई मगर अगू वाल अल्लाह दा पैगंबर के आदा है इल्म तगफिर लना अल्लाह जे सुलो कर भी लई ते इंज दी कर लै के मेरियां जड़ियां गलतियां होईयां हैं टोआ खट के ते उन्हां नूं दफन कर दे उत्तों मिलिया मेट कर दे ताकि मेरिया गलतियां दा नामो निशान भी ना रह जावे क्योंकि बाजे बाजे बंदा गलती कर बांदा है वालो दूए बंदे नाल ओदी सुलो भी हो जांदी है मगर वल भी कै मौके दे उत्ते ओदियां ज़ियातियां दा चेता दीवा बांदा है इस वक्त आदम पैगंबर दा अल्लाह साईं इंज दा मैनू माफ करके वल मेरे नामे अमाल दे अंदर गलतियां दा निशान भी ना रह जावे अल्लाह ए क्यों तेरे कोलों मंगदा पिया तरहमना क्योंकि तेथो वड्डा मेहरबान होर कोई नहीं है तेरिया मेहरबानियां नाल मेरे बुढ़े हो बेड़े तर वैने क्योंकि मैनू यकीन है घमरां दे अंदर फसण वालियां कश्तियां ते बेड़ियां नू कद्दी लावण वाला कौन है मेरी जिंदगी दी कश्ती भी भंवर दे अंदर आ गई आई उसनू कद्दी ते किनारे दुते लावण वाला कौन है इस वजह तू जद अल्लाह नू सड़ मारिया है हालांकि खुद पैगंबर है बड़ी उच्ची शान ते शौकत वाला है बड़ी इज्जत ते अजमत वाला पैगंबर है सारी कायनात दे वली रल के आ जावे मगर पैगंबर दी जुत्ती नाल भी मुकाबला कोई नहीं कर सकदा सारे पैगंबर रल के आ जावे मेरे मुहम्मद दे नाल कोई मिल नहीं सकदा आदम पैगंबर एडियां उच्चियां शाना वाला पैगंबर है मगर जदों खुदा कोलों मंगण दा टाइम आया अपने अमलां दा वसीला नहीं दिता अपनी जात दा वसीला नहीं दिता कै उच्चे वड्डे छोटे छिके बुढ़े नड्ढे दा वसीला नहीं दिता बल्कि जिवें जिवें खुदा कोलों मंगदा जा रहा है उन्ने उन्ने अल्लाह करीम ओदे लफ्ज़ां नूं कुरान बना के नाज़िल फरमा दिता है अल्लाह करीम दे सामने खुद पैगंबर बैठा आता है ए मेरा अल्लाह जे मैं को मनावण दा ढंग नहीं आता मेरे कोलू तेरे मनावण दा तरीका कोई नहीं जे मैं ते को नहीं मना सकदा तत्ते को तो मनीवण दा डा आंदा है तू खुद मनीवण दे तरीके में को डसा चा ता अल्लाह करीम फरमाइंदा है फतलका आदम मिर रब्बी ही कलमात ने जदा ओदे कोलू मनावण दा तरीका मुक गया असा आ मनीवण दे तरीके कलमे बना के आदम दे दिल च सटे कलमात अपने मनीवण दा ढंग असा आप आदम दे दिल च सट छोड़िया ते जेड़े तरीके नाल उस मंगया है उस मंगण दा तरीका कुरान दसा हुण
جیڑا قرآن پاک دے اندر اللہ نے دسایا کدائی ہے واسطہ وسیلہ انگوٹھے تے جنے وکھے ہونے تے اتھے محمد رسول اللہ لکھے کھلا ہے توبہ جتنا اللہ مسئلہ زور لگا کے قرآن دے اندر بیان کرے سی اتنا قدر مشرکوں دے توڑ کرن دی کوشش کرے سی جیڑے مسئلے دے اتے اللہ دا قرآن اہمیت لے سی زور لگئی سی تل لگئی سی تاکید در تاکید کرے سی مشرک کوئی نہ کوئی کھوتر کھوتر کے وچو کھوڑ کڈھن دی کوشش کرے کدوں مینوں رکھنا مل جائے خالص پیغمبر دی منگی ہوئی دعا دے وچ وی چٹڑیاں پاون تو اے مشرک رہیا آدم علیہ الصلوۃ والسلام نے بھی ہتھیار کیڑا استعمال فرمایا بولو یار اللہ کریم فرمائندا ہے ادعونی استجب لکم او لوگو اے صرف میری ذات دا خاصت کمال ہے میں بول لگایا ہویا ہے جیڑا بھی میرے دربار دتے آگے خالص ہتھیار میرے دربار اگے استعمال دعا کرن لگ گیا استجب لکم جیڑی اسی تجھولیاں بھر بھر کے گھن ویسی اوے دنیا دی زندگی دے اندر کہیں کولوں بھون دی گڑڑی گننی ہوئی پٹ پٹھیاں دی موٹھ لونی ہوئی کہیں کولوں کہی تے رمبی یا کوہاڑی دی گننی ہوئی جڑا ویندہ پیا ہونا ہے تینوں سو فیصد یقین نہیں ہوندا پتہ نہیں یار منسا میں کڑے سی بھی صحیح کے کوئی نہ پتہ نہیں اگو بہانہ کر چھوڑے سی کہ میری کوہاڑی تا فلانا گھن گیا ہے یہ بھون دی گڑڑی گنن ویسے ہو سکتا ہے کہ اگلا کہے کہ میں تو ہونا اپنی تھڑ نلے بچھوڑے آئے دیر لا کے آیا ہے مگر اللہ کریم فرمائیں دائے میرے کولو جڈن تو یاون ہے ادھی راتی آونے کلو ننگا جاوے کلا آونے جنگل چا جاوے جیڑی حالت صورت چا آونے مگر میں اللہ دی شرط ہی آگئے او دونی خالص کر کے منگنا تیرے دمیں گے استا جب لکھوں تے تیریاں چھولیاں پھرنا کہیں دے دمیں اے یرکے بیٹھے نے سونڈا لہو بھئی زور لیندہ کی نہیں پھاٹی نہ جتا ہی موہے دے اور میرے در کر رکھے اللہ اللہ ان بند چکرتا ہی میری آواز تیری سونڈ جتنی ہے الحمدللہ سن دے تو بیٹھے ہو تو سن ہتھیار کیڑا استعمال کر رہا ہے بولو دعا تیل میرا پہ نکلدا ہے منہ تو سب بھیڑی بیٹھے تو سہی کم از کم نال نال بولی رکھیا کرو اللہ مینوں تبلیغ قرآن دا ثواب دے سی تسا نال بولے سو اللہ تانوں تصدیق قرآن دا ثواب اللہ کریم فرمائندا ہے او دونی استجب لکم جیڑا میرے کولوں منگدا ہے میں او دی جھولی نو خالی ولن تے کیویں کر کے منگیا کر او دو رب کو تضرعا وخفیہ میرے کولوں منگیا کر تضرعا وخفیہ گڑ گڑا کے منگیا کر رو رو کے منگیا کر چھپ چھپ کے منگیا کر ڈانڈ نہ پائی کر کیونکہ میں ڈورت کوئی نہیں ہوں میں تیار ستاں دھرتیاں تو تلے رہن والی ٹرن والی اگر کیڑی ٹر دی ویندی آئے کالے رنگ دی انیری رات آئے کالے رنگ دے پتھر تے ٹری ویندی آئے کالے رنگ والی چونٹی ٹری ویندی ہے او دے پیرا دی کھسکار نو ہی سنن والا کون ہے اللہ کریم فرمائندا ہے او دو
ربکم تضرعا و خفیا ان کر کے خدا کو منگیا کر تاکہ لوگ ویکھن والے ان نہ کہن کدائی تیرے منگن دے اس ادا نو ویکھ کے مشرک ان نہ آکھن پیراں دا منکر جو بنیا ہے تائی ہن ایڑیاں رگڑیندا پیا ہے اولیاں ماں دا گستاخ جو بنیا ہے تائی ہن روندا تے کرلاندا پیا ہے جے بابے اوراں دی ناں دی نظر تے نیاز چدے ویا کدی اینو رونا نصیب نہ ہوئے اللہ فرمائیدا ان کر کے منگیا کر جویں لوک لوک کے میرا زکریا پیغمبر پیا منگدا ہے نال کے پیا دا لم اکم بے دعا رب شکیا اللہ اے تا میں اگے وی منے نا میں جڈا وی تیرے کولوں منگیا گئے جڈا وی تیرے بوئے دتے دا من پھیلا کے میں آیا اللہ تو اے میری جھولے نو خالی نہیں ولایا تے جے ہن وی تیرے کولوں منگدا پیا ہن وی پچھلے پارے دے اندر میرے جھولی دے اندر پھل پتر والا پاون والا کو لوک لوک کے چھپ چھپ کے خدا نو سڑ مرے دا مت مشرکین نو پتہ لگ جاوے تے کداں یو بھوکن نہ لگ جاوے نا ہن آتے جو ہاسے تے تو کرما سڑیا ہے ہکے خدا نو سڑ مرے نا پیراں فقیراں دا دشمن ہے ویکھے ہن ساڈے معبود دا پلوتا کیتا تے ہن روندا بیٹھا ہے نا اے ساڈے دے نا دا یار وچ دے وے آ دیکھ چ پکاوے آ کئی نظر نیاز چ دے وے آ اچھاڑ چ چاڑے آ کوئی قوالیاں دھمال چپاوے ہاں اے کریں ہاتھ وال بابا سرور تا یاد تھی ونجے ہاں منی ونجے ہاں وال پتر وی مل ونجے ہاں اس وجہ تو لوک لوک کے پیا منگدا ہے متا خدا دی شکایت نہ ہو جائے چھپ کے خدا کولو منگدا پیا ہے ہتھیار استعمال دعا لا کیتس حالانکہ آپ بیٹھا آتا ہے کانت مرادی آخرا اللہ میری بیوی بھی بانج ہو گئی ہے مگر اللہ کریم فرمائیدا ہے اسا ہتھیار نو رنگ انج لایا ہے ساڈ کے اسا نو آکھیا انا نو بشرو کا بے غلا اور اسا تینو یحییٰ دی بشارت دیندے پئے ہیں اور دنیا نو وکھیندے پئے ہیں جداں وی کوئی بندہ اے ہتھیار استعمال کرے اسا اس دا وار خالی ولن او ہویا انج کے نہیں جی بندہ ذلیل تے برباد تا ہوندا ہے کہ ہوراں دے بوہے دتے ون کے متھے رگڑے دا ہے مگر خدا دے دتے ہتھیار نو استعمال نہیں کرے ملہ دی آنکھ تے یقین ہے پیر دے بکواسات لکھے ہوئے دتے ایمان ہے مگر خدا دا لا ریب تے بے عیب بے مثال دتے ہوئے ہتھیار تے یقین الٹا بہ کے آتا ہے جو او ساڈی سندا نہیں تے انہاں دی والا کھاں جو ساڈی تیرے اگے تے تیری اس دے اگے کیوں بھائی تساں ڈائریکٹ کیوں نہیں کیتا جڑے اساں پلیت ہیں تے او اساں کون ہیں پلیت ہیں تے او کون ہیں ہن اپنے آپ نو آپ پلیت آکھے تے خوش ہو کے آتا ہے مذہب سمجھ کے آتا ہے تے جی اساں قرآن پڑھ کے چاکھو انما المشرکون ول کے آتا ہے اے دیکھو سے کیڑی سختی کرن سا کو پلیت آتا ہے او تو آپ اپنے منہ نال پلیت آدھا کھڑا کوئی حرج نہیں فرق ہی ہوئے جو اڈے آکھن لگا تیری اپنی زبان ہوندی ہے اڈے آکھن لگا قرآن دی زبان ہوندی ہے خدا دا قرآن بھی سچ پہ آتا ہے سچ وہ ہوندا ہے جڑا گھر بیٹھے دشمن بھی تسلیم کر جائے ایویں نا ابو جہل دیہاں تے لوکاں کو آدھا ہے نہ قال الذین کفروا لا تسمعوا لہذا القرآن اے محمد دا قرآن نہ سنیا کیتا ایک دن راتی موقع ملیا
छुप छुपा के गया मुहम्मद मुस्तफा दी ए आदत मुबारक होंदी आई पिछली राती उठी के तहज्जुद दे नवाफिल पढ़ने रोना भी सही जारो कतार ते कुरान दी तिलावत भी करनी ओ जड़े हन मुखालिफिन मुशरिकिन अबू जहल ओ एक राती चोरी चोरी गया छुप छुपा के बे ताके होरा कहे नु ना पता लगे मैं मुहम्मद दा कुरान सुन के आवा ओ खड़ा है एक चुंड नाल बाहरों लोक के सुनदा खड़ा है ओदे दू भतीजे हन उतैबा और शैबा उन्हें आख्या भी यार नी हाँ ता चाचा भंजन नहीं देंदा आध है मुहम्मद दा कुरान ना सुनया करो यार उस मुहम्मद दी आदत है अधी राती वान की उठा नवाफिल भी पढ़दा है वेच की रात है कुरान भी करेंदा है असा वान के सोना हो ओ जो रात दी तारीकी आई ओ त्री है हेक एक चुंड नाल लोक के खलेन सुन दे खैर बहरहाल जेले सुन सुना के वापस वलन लगे एक चौक ते त्रे ही कठे थी गए ओ भतरियां चाचे नु वेख्या हैरान हो गए चाचे भतरियां नु वेख्या हैरान थी गए ओ हुण एक दूए कोल पुछ पुछा शुरू कीतो ने एक पत्थर दी चटान पई हाई पटड़ी जी पई हाई ओदे उत्ते त्रे ही बह गए ते एक दूजे कोल पुछण लग गए हां भाई चाचा वल तू राती किने भुली पिया वदा है ओसा क्या भतरियों मेरे कोल पीछे पूछा तुसा दसो तुसा किने आवे खैर बाहर उन आख्या चाचा सिद्धी पूछना है ता त्रे ही हिक्के मरज दे मरीज आए जिने तू आया वदा है असा उड़ा ही आया वदा है भतरियां आख्या चाचा सच्ची सच्ची दसा दीहत तू आधे के मोहम्मद दा कुरान ਹੁਣ ਜੋ ਸੁਣੇ ਇੱਥੇ ਹੁਣ ਅਸਾਂ ਡੂ ਬੈਠੇ ਆ ਤ੍ਰੀਆ ਤੂੰ ਹੈ ਤੇ ਚੌਥਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਖੁਦਾ ਹੈ ਸੱਚੀ ਦਸਾ ਤੇਰੇ ਦਿਲ ਦਿਮਾਗ ਨੇ ਕਿਆ ਤਾਸਰ ਲਿਆ ਕਿਆ ਗਵਾਹੀ ਦਿੰਦਾ ਹੈ ਕਿਆ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਹੈ ਅਬੂ ਜਾਲ ਆਖਣ ਲੱਗਾ ਗੱਲ ਸੁਣੋ ਗੱਲ ਸੱਚੀ ਕਰੇ ਨਾ ਝੂਠ ਮੈਂ ਬੋਲਣਾ ਝੂਠ ਬੋਲਣਾ ਅਬੂ ਜਾਲ ਮੁਸਲਮਾਨ ਆਈ ਆ ਕਾਫਰ ਆਈ ਹੈ ਕਾਫਰ ਹੋ ਕੇ ਆਦਾ ਜੀ ਮੈਂ ਬੋਲਣਾ ਕਿਵੇਂ ਹੈ ਕੌਣ ਕਾਫਰ ਹੋ ਕੇ ਆਦਾ ਜੀ ਮੈਂ ਝੂਠ ਬੋਲਣਾ ਖੁਦਾ ਇਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਕਹਿਰ ਸੱਟੇ ਮੌਲਵੀਆਂ ਤੇ ਪੀਰਾਂ ਤੇ ਇਹ ਵਕਤ ਤੇ ਸ਼ੇਖੁਲ ਹਦੀਸ ਤੇ ਇਮਾਮ ਤੇ ਅਕਾਬਰਨ ਮਗਰ ਹਰਾਮੀ ਮਿੰਬਰ ਰਸੂਲ ਤੇ ਝੂਠ ਬੋਲਣ ਤੋਂ ਰਹਿੰਦੇ ਉਹ ਅਬੂ ਜਹਲ ਕਾਫਰਾਂ ਦਾ ਨਾਨਾ ਤੇ ਦਾਦਾ ਸੈਯਦੁਲ ਕੁਫਾਰ ਰਈਸੁਲ ਕੁਫਾਰ ਕਾਫਰਾਂ ਦਾ ਵਡੇਰਾ ਮਗਰ ਕਲਿਆਂ ਬਹਿ ਕੇ ਵੀ ਆਦਾ ਪਿਆ ਗੱਲ ਕਰੇ ਸਾ ਤਾਂ ਸਿੱਧੀ ਕਰੇ ਸਾ ਝੂਠ ਅਸਾਂ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਮੁਹੰਮਦ ਸੱਚੇ ਦੀ ਸੱਚੀ ਸ਼ਰੀਅਤ ਕੋ ਮੰਨਣ ਵਾਲਿਆਂ ਹੀ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਕਦਾ ਹੀ ਝੂਠ ਕਦਾ ਹੀ ਬੋਲਿਆ ਸੀ मुसलमान ही से असा कदा ही झूठ चुप कर गए हो खैर ते काला काला तो नहीं अच्छा चलो खैर कुरान भी आदा है ना इन्नल्लाह ला यहदी मन हुवा काज़िब झूठे बंदे नु अल्लाह हिदायत नहीं दे खैर बहरहाल वो आखे लगा बतरियों सच्ची गल ए मैनू बैतुल्लाह दे खुदा दी कसम है मुहम्मद जिया सच्चा कहे मां नु अल्लाह पुत्र नसीब नहीं फरमावना मुहम्मद खुद भी सच्चा है मुहम्मद दा कुरान भी सच्चा अच्छा उन्ना के हुन मेरे कोल तो पूछ कीता है वे तू सही दसाओ जेड़े अल्फाज नाल उन्ना जवाब दिता आखन लगे चाचा तू तो सिर्फ कसम चाहिए ही ਸਾਡਾ ਦਿਲ ਇਹ ਆਦਾ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਆਪਣੇ ਨੁਤਫਿਆਂ ਚ ਸ਼ੱਕ ਪੈਦਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਮਗਰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਬਾਨ ਚ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ ਅਸਾਂ ਇਹ ਸੋਚਣ ਤੇ ਮਜਬੂਰ ਥੀ ਸਕਦੋਂ ਕਿ ਅਸਾਂ ਹਲਾਲ ਹੈਂ ਜਾਂ ਹਰਾਮ ਦੇ ਹੈਂ ਅਸਾਂ ਹਲਾਲੀ ਨੁਤਫੇ ਹੈਂ ਜਾਂ ਹਰਾਮ ਦੇ ਹੈਂ ਸਾਕੂ ਆਪਣੇ ਵਜੂਦਾਂ ਚ ਸ਼ੱਕ ਪੈਦਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਮਗਰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸਦਾਕਤ ਚ ਸ਼ੱਕ ਪੈਦਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਝੂਠਾ ਬੰਦਾ ਵੀ ਬੇਈਮਾਨ ਆਦਮੀ ਵੀ ਸੱਚ ਨੂੰ ਤਸਲੀਮ ਨਹੀਂ
او سمجھ آندی پئی وے اللہ اللہ خود اپنے آپ نو آدھا ہے جو میں پلیتا تے جے قرآن چا آکھے آدھا نہیں کو پلیت نہ آکھو یہ اہل کتاب ہے یہ کیا ہے یہ اہل کتاب ہے اندی کھا وی گدھی کرو اندے کولو رشتہ وی ہاں صرف گھن گدھا کرو اپنی دتی یک طرفا شریعت دا فیصلہ بے انہاں کول تساں لے سکدے ہو تے دے کیوں بھائی اپنی دیون لگا تکلیف چوکھی تھیندی ہے کیوں انہاں دیاں کو اتو ڈھٹیاں ہویا ہے نا شریعت دا مسئلہ ہر واسطے برابر ہے اللہ فرمائندا جڑا پلیت ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات پلیت پلیتا دے رہ گئے الطیبات للطیبین والطیبون للطیبات پاک پاکا دے رہ گئے اللہ نے نسا دیتا ہے کہ پلیت تو تا بڑی ہے جدا تو سارے ہتھیار نو منیا تا اللہ کریم نے فرمایا ٹھیک بیٹھے ہو یجیب المضطر اذا دعاہ جس وقت تینو مصیبت پریشانی آ جاوے توجہ کریا ایکو ہوندا ہے اضطراب ایکو ہوندا ہے اضطرار ایک دے آخر وچ رے ہے دوجے دے آخر وچ بے اللہ کریم فرمائندا ہے المضطر جے تو مضطرب ہوویں یا مضطر ہوویں مضطرب دا معنی اے جے تو خود کہ مصیبت چ پتھا کھلوتا ہوویں خود پھسیا کھلوتا ہے المضطر خود تنے پتھا کھلوتا مگر حالت اضطراری مجبوریاں دے وچ چکریا کھلوتا ہے جکڑیا کھلوتا ہے پھسے ہویا ہوویں یا جکڑے ہویا ہوویں اللہ فرمائندا ایزا دا اتھائیں میں رب نو سڈ چا مریا کر میرے کولوں منگیا چا کر اللہ فرمائندا ہے اس ویلے تیرا اے تعلق میرے نال جوڑنا میرا اے ہتھیار استعمال چا کیتا کر مینو رب ہون دی قسم ہے یکشف سوا تیریاں ساریاں پریشانیاں نو ٹالن والا کون تا اللہ کریم فرمائندا ہے او ویکھ لو حالت اضطراب دے اندر خود پھسیا کھلا ہے حالت اضطراب دے اندر میرا ایوب پیغمبر آیا ہے حالت اضطراب دے اندر میرا یونس پیغمبر آیا ہے حالت اضطراب دے اندر میرا خلیل اللہ پیغمبر آیا ہے حالت اضطراب دے اندر میرا موسیٰ کلیم اللہ آیا ہے حالت اضطراب دے اندر میرا محمد الرسول اللہ آیا ہے اللہ کریم فرمائندا ہے ویکھو میرے ایڈے ایڈے اول العزم پیغمبر ور رسول انہاں دے اوتے حالت اضطراب تے اضطرار آیا ہے مجبوریاں تے پریشانیاں دے اندر پھس گئے ہیں مگر انہاں نے ول وی ہر حالت دے اندر ہتھیار ایو دعا والا استعمال فرمایا ہے حتا کہ نبیاں تو ہٹ کے اولیاواں دے آ جاؤ جڑے میرے نبی تے ولی گزرے ہیں انہاں نوں وی ضرورتاں پئیاں تے او دعا والا ہتھیار استعمال فرمایا ہے حتا کہ ظالم بادشاہ دے سامنے وی کھلوتے ہیں تاں وی اوتھے کے کھلیا دین ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہ لن ندعو من دونہ ساڈا رب کون بولو ساڈیاں ضرورتاں پوریاں کرن والا کون ہے حتا کہ جے ٹرے وین تاں وی منگدے وینے ربنا
ملدن کا رحمتن وحی لنا من امرنا رشدا والوی ٹردیاں ٹردیاں ہتھیاریو استعمال دعا والا کریں دے وہیں دے اللہ کریم فرمائیں دا جدہ انہوں نے ماں پیو بھی چھوڑ گئے لگ دے لیں دے چھوڑ گئے وقت دا حاکم بھی انہوں نے جان دا دشمن بن گیا گئے وطنوں بے وطن ہو کے وہیں دے پائے برادری نالوں کانڈ کر کے ٹورے وہیں دے گئے مگر اللہ دا لیا دعا مانگ دے وہیں دے آتے نا ملدن کا رحمت حیئ لنا من امرنا رشدا اللہ ساڑے اس کٹھن مراحل نو سوکھا کرن والا کون ہے ساڑیا تکلیفہ نو آسان کرن والا کون ہے اللہ فرمائیں دے جتھے والو نا نو ماما آلیاں لوریاں دے من والی ماں کوئی نہ آئی جتھے انا نو پیو چھتی نال لامنا لا کوئی نہ جتھے انا نو ماں تے پیو دی شفقت تے رافت تے محبت ملن والی کوئی نہ آئی اسا انا نو غار دے اندر سٹوا کے انج انا نو سکھ دیاں جھولیاں چا سمایا ہے انج تا بچے نو ماں دی جھولی چا سکھ نہیں ملدا جی میں رب دی رحمت دے بسترے وچھوں ہیں جنا نو سکھ مل گیا اللہ کریم نے فرمایا فضربنا الا اللہ کریم فرمائندا ہے والو ستے پیاں جویں معصوم بچہ سوندا نہ پیا ہوے دکھ ہوے یا تکلیف ہوے او دے پیٹ وچ درد ہوے بچہ ڈسیندا تا نہیں روندا ہے مگر ماں دی کن دتے تھپکیاں دیندی اے والو ادی جل تو جلال تو آئی بلا ٹال تو او تو لوریاں وی دیندی بیٹھی او دی آئے جدہ بچے دے کان دوتے تھپکیاں دیندی ہے بچہ سکھ تے سکون دیاں نیندران سائیں ویندہ ہے اللہ فرمائندہ ہے او جو میرے کولوں منگ دیاں دیاں اگاں جدہ آئے آئے پچھے بستر رحمتی زنجیری باندھا لے اسا پہلے وچھا رکھے آن جدہ سوندے گئے ان اسا کے کیتا فضر بنا اللہ آزانیم جیویں ماں پتر دی کان تے تھپکیاں دے دے کے سوائیں دیئے انہ دیاں ماں تا انہ نو چھوڑ گئی آگال انہ نو تا انہ ماں والا پیار نا پیا ملدا ہون جیڑا بندہ ہتھیار دعا والا میرے نال استعمال کریں دا گئے اس بندے نال میں اللہ ماں والا پیار وی کرن تے شروع ہوئے دا گئے میں اللہ نے اپنی رحمت دے ہتھا نال انہ نو تھپ کیا دیوا دیوا کے انج سمایا ہے کہ انہاں دے پچھلے دکھڑے بھول گئے انج بھولے انج ستے کہ انہاں نو اپنا پاسا پرتن دا وی چیتا بازے بازے بندہ تھکا ترٹا ہوئے ہوئے نا تے نید غلل غالب آئی ودی ہوئے سمیتا ساری ساری رات ہکے پاسے تے گزر وائی دی ہوندہ ہے نہیں اللہ فرمائندا او تھکے ترٹے آئے ہن دعا تے میرے کو منگ دے آندے ہن او جو ستے اسا کے کیتا اسا خود چا کے نقلب ہم ذات الیمین و ذات الشمال اسا خود ان ستیاں نو چا کے انہاں دے پاس کئی پرتائی دے رہے وکی دا ایک پاسے تے ستیاں پیا انہاں دا پاسا تھک نہ وجے کیا ہئی انہاں ہتھیار کیڑا استعمال کیتا ہے بولو ہتھیار کیڑا استعمال کیتا ہے دعا اللہ فرمائندا ہے جی ہو جی حالت وی آوی ہر حالت وچ ہتھیار ایو استعمال کر کہ جدا وی تو ہاتھ اٹھاونے تے بغیر واسطے وسیلے دے کئی دے اگے اٹھاونے بولو اے مخلص ہون دی شرط اے اللہ فرمائندا ہے ہتھیار تا کارگر ثابت ہو سی جو مومن وی ہوویں تے نال
تے مخلص بنن واسطے پہلی شرط کہ اے جو غذا کیڑی ہوے اپول غذا کیڑی ہوے طیب پاک صاف ستھری ہوے تے جیڑا حرام پیلن والا ہے او آدھا بیٹھا یا رب یا رب آدھا کے بیٹھا ہے یا رب یا رب یا رب نال وسیلے بھی نہیں پیا دیندا نال ہاڑے بھی نہیں پیا دیندا مگر خالص کے بیٹھا دا یا رب یا بولو نا یا رب یا رب یا رب اللہ دے رسول نے فرمایا اے بیٹھا دا یا رب یا رب اگو اللہ کے جواب دیندا ہے اللہ فرمائندا انا یستجاب لک انا یستجاب لک او میرا سونیا دا سردار محمد اے دی میں ہن کیویں دعا قبول کراں یا رب تا کردا بیٹھا ہے مگر میں ایدی کیویں دعا قبول کراں اللہ کیوں کیڑا کرتو تے بھیڑ کر بیٹھا ہے اگو اللہ فرمائدا ہے مل بسو حرام و مطعم ہو حرام و مشرب ہو حرام و غزی بالحرام ایدا کھاونا بھی حرام دا ایدا لباس بھی حرام دا ایدا پینا بھی حرام دا تے اے پلے ہو یائی غزی بالحرام اے پلے ہی کیشا تے بولو نا یعنی یہ سمجھو یہ سارا ہی اس واسطے اللہ فرمائندا ہے جیڑا غوزے یا جیندی غذا ہی مڈ تو حرام دیا ہے اے ہن یا رب کرے تک جے نہ کرے تک اللہ فرماندا انا یستجاب لک میں اس دی دعا قبول القرآن نے سچ فرمایا نا کلو مما فی الارض حلالن پڑھو جا حلال طیبن حلال بھی ہووے تے پاک بھی ہووے تے جڑا ول بھی آکھے جو نہیں نہیں جے بندہ حرام کھا ہی لوے تے کوئی حرج نہیں ہے انجے سمجھو جو ول ان دے اندر حلال والا قطرہ کوئی نہیں ہے جڑا حرام نو ہتھ جو کھا لو تا وی کوئی حرج نہیں ہے بہتر اے ہے جو حرام نہ کھاؤ تے جے کھا لو تا کوئی حرج اے مولویاں دی منطق اے شریعت وچ کوئی ایو جی حرام دسایا گیا ہے بھئی نے حرام جے کھا لو تا حرج اے کوئی شریعت ایو جی فتوی ایو جی حرام شریعت نے کیڑا دسایا ہے اوئے سود حرام ہے شراب زنا حرام ہے ایکی دائیں شریعت آکھا ہے جو کدی کدی مولوی اور کاری لے وین تجائز ہے کی دائیں ہے شریعت وہ سارے واسطے برابر ہے مولوی واسطے بھی حرام تے جٹا واسطے حرام زنا حرام ہے شراب حرام ہے سود حرام ہے تے جے ہن کوئی اٹھ کے میں چا تانوں آکھاں نہیں نہیں یار کدی نہ کدی شراب دا گھٹ پی لیو تے کوئی ہار جے تسا منے سو ہیں اوے منے سو تسا بلکہ میرے تے فتوی لے سو ویکھو بھاری بے ایمان تھیا بیٹھے آکھ سو کے نہیں اوے بوٹی دے ٹائم جے لے آندا اس لے تہاڈے منہ چ رپھو کیوں ڈھاون لگ وی جے لے بوٹی دا نمبر آندا ہے کٹھی دا نمبر آندا ہے اس لے تے جو کھا لیو تے کوئی ہار جے یہ عجیب تماشا ہے باقی سارے حرام تے اے کھا لیو تے حلال ہے اللہ کریم فرمائندا ہے ملبسہ حرام و مطعمہ حرام و مشربہ حرام غزی بالحرام جیں دا کھانا تے پینا تے لباس ہی حرام دا جیڑا مڈو ہے سارا پلے ہویا
इस वास्ते इयो जिहा बंदा कर या रब या रब या रब या रब करेंदा रह जावे बोला का इहो जाए इहो जाए गोजे या बेल हराम जड़ा पले होया भी और तू सता आखो जा जेड़ा पले होया भी हराम दा है इहो जे दी दुआ मैं अल्लाह कबूल नहीं करेंदा ते जदा ओदे अंदर गिजा हलाल दी आए हे भी मोमिन ते मुखलिस पक्का सच्चा मुआयदा है वल जे जंगल च फस गया है जंगल च फत्थो या वल भी के प्यादा है अल्लाहुम्मा इन्नी असअलुका बे अन्नका अंतल्लाहु ला इल्ला अंतल अहद अस्समद अल्लजी लम यलद वलम योलद वलम यकुल हो कुफुवन अहद एक साहबी जंगल दे अंदर फस गया है ओ राह भूल गया है काफले चो निखड़ गया है जद रात दी तारीकी है ते सफर भी जंगल दा है बड़ा गुलेंदा रह गया रस्ता मगर लद्दा कोई नस जंगल चो थाई अपना खैमा ते कैंप लगा छोड़ेस उथाई कैंप लगा के डू रकात नमाज नफल च पढ़ेस उथाई पढ़दियां वल प्यात है अल्लाहुम्मा इन्नी असअलुका बे अन्नका अंतल्लाह ला इलाहा इल्ला अंत हुण जे तोए अख नूटी ते मैं बस कर ला मैं मस्त होके बाद मैं चुप कर बवां जिस वक्त उथाई दो रकात नमाज नफल पढ़ के अल्लाह दगे उन दुआ पिया करें दे हथियार इस्तेमाल पिया करें दे क्योंकि ए हथियार उनानु मोहम्मद मुस्तफा ने सिखाया गा के जदवी जिथे भी तुहानू लोड पै जावे ए न समझे है कि यारों पता नहीं थे चल सी भी सही के कोई ना अल्लाह जो खुला ऐलान पे करेंदा गा उजीबो दावत दाए इजादा जदवी जड़ी जाद उते भी जड़ी हालत च होवे हथियार तू च इस्तेमाल किता कर उजीबो तेरा कार तो उस मैं अल्लाह मिस ना होड़ दे सा तेरे मैं हथियार निशान ते वन के ले सा तू शर्त ए है कि जदवी मंगे ता कहिंदे कोलो मंगे बोलो जदा भी मंगे ता कहीं दे कोलो मंगे ते जे वल मेरे कोलो हट के मोया दिया कबरां ते गियो जे वल बाजारां ते दरबारां ते नहरां ते लहरां दुते गियो वड़ियां छोटियां दिया दरबारां दुते गियो मैं तेनू पिछु सड़ मार गया दपया होना है ला यस्मौ दो ला यस्मौ दुआ पढ़ो च कुरान दला दे जिन्ना नु सड मारन वेंदा पिया है ए तेरी दुआ सुन सकदे बोलो लफ्ज है ना दुआ कोम ए तुहाडी दुआ ते पुकार सुन सकदे कोई नहीं अल्लाह कदो तक नहीं सुन दे अल्लाह ए जुहरात नु त सुन लई सैन दूध दा गिलास पीवण वास्ते त आवेंदे रा सैन अल्लाह होर कुछ नहीं त कदी ना कदी लत बहर कढ़ के सौ त रांदे हो सैन अल्लाह होर नहीं त कदी ना कदी अम्मा औरा कोलो त आंदे रांदे हो सैन होर नहीं त मियां जी औरा दी कद टप ता आंदे हो सैन यारवी दी खीर खावण आंदे हो सैन मगर वल भी अल्लाह करीम फरमाइंदा है नहीं नहीं ला
يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون مینو چھوڑ کے جیندے وال گیوں اسنو تیرے ہتھیاراں دا پتہ کوئی نہیں آئے اسنو تیرے منگنے تے دعاواں تے سورو پکار دا پتہ کوئی نہیں آئے اچھا اللہ جے وال وی کوئی تیرے ہتھیار نو چھوڑ کے مویاں دیاں قبراں تے ڈھاندا رہ ویندا ہے اوتھے ون کے ہتھیار دعاواں والا استعمال کریندا ہے کرنی والیاں سرکاراں دا ہتھیار دا استعمال کریندا ہے مولویاں تے پیراں تے گدی نشیناں والا کابرین والا المحند والا ہتھیار تے استعمال پیا کرندا ہے فضائل اعمال والا ہتھیار تے استعمال کردا پیا ہے بٹا کل بحرین والا ہتھیار تے استعمال کردا پیا ہے مفتیاں دے فتوی والا تا ہتھیار استعمال کردا پیا ہے ول وی مویاں دیاں قبراں تے گیا کھلوتا ہے او ول کیڑے کھاتے گیا کھلوتا ہے اگو اللہ کریم کے فرماندا ہے دعا الکافرین ما دعا الکافرین الا فی ظلال ساڈے ہتھیار نو چھوڑ کے ہوراں دے ہتھیار دا استعمال پیا کرندا ہے او کافر تے گمراہ تا ہو سکدا ہے کدی مومن تے مخلص ہو سکدا چل سیاں سارے دروازے جو تو بند کر چھوڑے کوئی کھلا بھی رکھیا ہے کہ کوئی نہ اللہ کریم فرماندا او ول او دروازہ کھلا ہی نے جڑا دروازہ میرا زکریا ملی کھلوتا ہے او دروازہ کھلا ہے جڑا میرا آدم ملی کھلوتا ہے او دروازہ کھلا ہے جتھے سوا لکھ پیغمبر میرا دروازہ پھدی کھلوتے ہیں تے کے کھلیا دین رب حبلی ملتن کا ذریت طیبۃ انک سمیع الدعاء دعاواں دے سنن والا کون جولیاں پھرن والا کون ہر پردے چ سڑن تے جانن والا کون ویکھن والا کون دیون والا کون دے کے لمن والا کون تے جیڑا ول وی دعا اس سڑن والے دے دربار اگے نہیں پیا منگدا ہور اگے پیا کردا ایو جی دعا کرن والا کون ما دعا الکافرین الا فی ظلال زندگی رہی تو والے انشاءاللہ شروع کرے سو آخر